دیلیمی دالیمدان چیخارسالار دا، قوی قارداش، دردیمی دئییم باری بیل. گونئیدن قوزئیه، غربیدن شرقه، هانسی خالقی گؤردون بیزیم تک ذلیل؟ دئمیرم دونیادا اسارت یوخدور، چوخ یئره سونگو تاخمیش استعمار. آنجاق بیزیم کیمی ازیلن آزدیر. هاردا حاق وئرمز وار، حاق تاپیلماز وار. میللی آزادلیقلار عصری اولسا دا، هر یئرده، هر یاندا آدی بو عصرین، نه ائتمک، دونیانی بوغدا توتسا دا، کهلیگین روزوسو چینقیلدیر همین. بو شرف، بو شوکت، بو قدرت، بو شان هاردا؟ دوغرودان دا بیزه عار اولسون. حیاتین آمانسیز بیر قانونو وار. تعصبسوز میللت گرک خوار اولسون. میللی تعصبدن دانیشدیم اولسون. اصلینی ایتیرن ده حرامزادادیر. مرد اوغول وطنین حاققینی ایتیرمز. وطن اینسانا ان بؤیوک آنادیر. قویون محکوم اولوم میللتچیلیگه. دونیادا میللتین سئومه‌ین کیمدیر؟ دیلین، ائلین، یوردون تالان ائتسه‌لر، آجیییب باشینا دؤیمه‌ین کیمدیر؟ گرک گؤزلریندن گؤز اؤرته هر کس، قارغا یوواسینا یاناشسا اگر. من نییه وطنیمی سئومه‌ییم؟ نییه؟ نییه وطنیمی سئومه‌ییم؟ نییه؟ من قارغادان دا اسکییم مگر؟ من دئمیرم اوستون نژاددانام. دئمیرم ائللریم ائللردن باشدی. منیم مسلکیمده، منیم یولومدا میللتلر هامیسی دوستدور، قارداشدیر. تاپماق ایسته‌میرم من هئچ میللتین نه دیلین، نه یئرین، نه ده امه‌یین. تحقیر ائتمه‌ییرم، هده‌له‌میرم کئچمیشین، ایندیسین یا گله‌جه‌یین. من آییرماییرام، آیری سالماییرام قارداشی قارداشدان، آروادی اردن، آنانی بالادان، اتی دیرناقدان، اوره‌یی اورکدن، قانادی پردن. پوزماق ایسته‌میرم من بیرلیکلری. اینسانلیق بیرلیگی ایده‌آلیمدیر. قارداشلیق، یولداشلیق، ابدی باریش دونیادا ان بؤیوک آرزولاریمدیر. آنجاق بیر سؤزوم وار. من ده اینسانام. دیلیم وار. خالقیم وار، یوردوم، یووام وار. یئردن چیخمامیشام گؤبه‌لک کیمی. آدامام، حاققیم وار، ائلیم، اوبام وار. قول یارانمامیشام یاراناندا من. هئچ کسه اولمارام نه قول، نه اسیر. قورتولوش عصریدیر اینسانا بو عصر. اسیر اولانلار دا بوخون کسیر. سؤزلر بولود قاراچورلو، سس ماهرخ افرا.